E allora per me morto, mi mostra la tua roccia. Dopo questo. یک کس پن زندگی من سپانه بودید اور اگر سے وہ دوست پن زندگی من سپن زندگی ایسی گناہ متعلق تم چک سقام یا تم چک سقام یا پت کیا چفت نہیں سر موت بدی آرام و سکنی بچو اس گزرے موج بدی آرام اس دنی بدنے آرام اس بای بدنے بای لالو سسی من دنتر بدنے مام گزرے ساری بدنے رشتہ دار پنی پنی لحاظ تن بدن سار سے چانین تن من آرام تن من مسائل مگر چانین گنہن بدنے کہن تن ساتن کس منو ہے امسا چنی ماز کم سے نسبت توتت پہ کس منو امسا اس نے اکید سفی کے امس بچ توتت پہ اگر کس منو یہ یہاز غلطی ان من مبتلا کیا پتا تو بشنا کر مدن اس بچ توتت پہ کن ہے کن کن سمائی دی لخ بدن یارام اس چند گنان بدن کا صرف اکوئی ذات یس سے بدی سکو پنن ذات اگر پن زندگی میں زوسی ہے سامو مچ غلطی گا مصواریو مچ نماز کن صواریو مچ قرآن اس سے توجہ دکمت کے مکرن محمد عربی اس سے دواد وفائی کے مکرن پنس رب اس سے دواد وفائی کے مچ مال اس ماج سے ناراض گا مصواریو مچ ماج پھر مدبوک مچ مال اس دیت مچو مچ ہمسائل باپ محمد عزو مچ خواب زد کرمت انسان اگر کم ساتم دل اس مرسو یا اللہ میں بخش کھاتا یا ربا میں گسا مغفرت یا اللہ اگر میں موت آئے میں مغفرت ورائے چاہی رکھت کس یہ کس پن زندگی من سپانے بدیت اور اگر سے وہ دوس پن زندگی من سپن زندگی ایسی گناہ متعلق تم چک سقام یا